बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अहबाब दी एहतिशाम, मुहतरम मुकर्रम मेरे अजीज़ भाइयों, इस वक्त हम सब अपने रब्बे करीम की मुक़द्दस बारगाह में और मुक़द्दस और बाबरकत महफ़िल में हम सब तशरीफ़ रखते हैं। ये हमारे प्यारे अल्लाह करीम का हुज़ूर का सदका, हमें खुश नसीबी है हमारे लिए। आदाब महफ़िल और इहतराम की ये अजीम बात है, कम अज़ कम बावुज़ू हों और सर ढके हों। कोशिश फरमाएं जिन दोस्तों के पास कपड़ा हो अपने सर मुबारक ढांप लीजिए। खुश नसीब हैं वो समातें जो अपने रब का कलाम सुनते हैं। खुश नसीब हैं वो कुलूब जो कुरान की तरफ, हुजूर के जिक्र की तरफ खींचे चले आते हैं। अल्लाह ताला तादम आखिर हमें ऐसी महफिल में बार बार हाज़री नसीब फरमाए, खातिमा बिल खैर अता फरमाए और हुजूर करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की महबूब उम्मतियों में शामिल फरमाए। पढ़िए अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या सय्यदी या रसूल अल्लाह वसल्लम अलैका व अला आलिका व अस्हाबिका या सय्यदी या सय्यदी या सय्यदी या अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अला इन्न औलिया अल्लाहि ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. لهم البشر في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله، لا تبديل لكلمات الله. لا تبديل لكلمات الله، لا تبديل
هو الفوز العظيم. الذين آمنوا وكانوا يتقون لهم البشر في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. لا تبديل لكلمات الله. الذين آمنوا وكانوا يتقون لهم البشر في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. لا تبديل لكلمات ذلك هو الفوز العظيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. بسم الله الرحمن الرحيم. علم القرآن علم القرآن علم القرآن
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان
ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين الرحمن الرحيم مالك يوم الدين. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم